नारा मेरे नाल लाना है, जवाब देना है। एक नारा लगाना चाहता हूँ। एक मिनट बह जाओ, उथों तुरिया ते इथों तक कन्ना च कहंदे ने नारा लाना है, नारा सुनाना है ते इंशाअल्लाह सुनाना है। एक नारा लगाना चाहता हूँ, हाकिम को सुनाना चाहता हूँ, दुनिया को बताना चाहता हूँ, गद्दारे खत्म नबूवत से ये मुल्क बचाना चाहता हूँ। एक नारा लगाना चाहता हूँ, आवाज उठाना चाहता हूँ, तुम सबको मिलाना चाहता हूँ। खत्म नबूवत, खत्म नबूवत जिंदाबाद, खत्म नबूवत जिंदाबाद। एक फितने की सरकूबी में तारीख गवाही देती है। इस फितना कादियानियत, इस फितने की सरकूबी में तारीख गवाही देती है। कुछ नामुन पहरेदारों के रातों की स्याही लेती है। वो देहलवी थे, वो बटाल भी थे, वो देहलवी थे, वो बटाल भी थे, वो मीर सियाल कोटी थे, वो अमर सरी, वो रोपड़ी थे, वो कमीरपुरी, वो लखवी थे, वो गजनवी थे, वो सलफी थे, वो शेखुपुरी ज़ीशान गए, यज़दानी गए, एहसान गए, मेरे मसलक के अरमान गए। तारीख दोहराना चाहता हूँ, खुटियां वालों तड़प जाओ। तारीख दोहराना चाहता हूँ, एहसास दिलाना चाहता हूँ, मैदान सजाना चाहता हूँ, शाही को लड़ाना चाहता हूँ, तुम सबको उठाना चाहता हूँ। कुर्सियां तो उठो, हंदरा स्टेज वाले भी उठे हो। तुम सबको उठाना चाहता हूँ, आवाज उठाना चाहता हूँ, तुम सबको मिलाना चाहता हूँ। खत्म नबूवत, खत्म नबूवत, खत्म नबूवत, खत्म नबूवत जिंदाबाद, खत्म नबूवत, खत्म नबूवत जिंदाबाद। हुस्न हसन पैदा होए ज़हरा, खुशियां मनाइयां ने। हुसैन पैदा होए ज़हरा, खुशियां मनाइयां ने। घड़ियां चावां दियां अल्लाह ने वखाइयां ने। वेड़े विच वीर नो, वेड़े विच वीर नो खटांदी एक पैने। वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन, वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। हुसैन मेरी अखियां दी ठंड नाल चैन, तोता मेरी अखियां दी ठंड नाल चैन। नवासा मेरी अखियां दी ठंड नाल चैन। रब दी सौह लगा मतनी दा कहने, मैं हुसैन विचों मेरे चों हुसैन। आए ने मदीना वखा दे, मैं अपने यार दी फरमाइश क्यों ना पूरी करा। बाबा जी आंदे ने जिदों कंधा दिसन मदीने दियां, तैवा सारियां ठर दियां सीने दियां। और दिलों हसद ते बुग़्ज़ ते कीने दियां, वावा रगड़ मजाइयां होंदियां ने। हर पापी दिल दियां तोल तो के पैया खूब सफाइयां होंदियां ने। और जिदों रोज़ाए अतहर ए नजर पवे, ऐसा दिल बेसब्र नो सबर पवे। ए बेनूर अखां नू नजर पवे,
یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھ آڈے آڈ باواں بلال صاحب ہاتھ آڈے آڈ باواں کمینہ میں منگا رب کولوں شہر مدینہ میں اوے پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے دینے او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نوا نبی ہون جاگتے آ کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا آؤ میں توانو ایک اور حدیث سناواں تے اپنی بات نو ختم کرا میرے آقا علیہ السلام فرمان دینے انا آخر الانبیاء وانتم آخر الامم آقا فرمان دینے منو اللہ نے نبیاں جو ثابت و آخری نبی بنا ہے تے تو آنو ساریاں امتاں جو آخری امت بنا ہے میں آخری نبیاں اور تسی آخری امت ہو پروانے ہو میرے نبی دی ذات بھی آخری ہے میرے نبی دی بات بھی آخری ہے میرے نبی دی امت بھی آخری ہے کیڑا نبی وہ نبیوں میں رحمت لقب پانے والے محمد ہمارے بڑی شان والے جنہوں آقا نال پیار ہے گج وج کے کہے سبحان اللہ جیڑا قیامت والے دن آقا علیہ السلام دا ساتھ جاندیا دو ہی ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ جیڑا آقا علیہ السلام دے ہاتھوں ہو دے کوثر دا پانی پینا چاہندے دو ہی ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے سارے بولو ذرا جنہوں آقا نال پیار ہے او بولے جنہوں نہیں پیار او نہ بولے محمد ہمارے آواز نہیں آئی گج وج کے محمد ہمارے محمد ہمارے بڑی شان سٹیج والے بھی محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے اور خدا جس کے سینے پہ قرآن اتارے مدثر کہے اور مزمل پکارے آواز المدثر ادھے آواز ہوندیے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا خدا جس کے سینے پہ قرآن اتارے مدثر کہے اور مزمل پکارے میرے مصطفیٰ دو جہاں کے اجالے میرے مصطفیٰ دو جہاں کے اجالے محمد ہمارے بڑی شان والے پروانیوں قرآن دیو جس طرح میرے قائد علامہ ظہیر رحمت اللہ علیہ میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ میرے قائد خان نجیب شہید رحمت اللہ علیہ میرے قائد قدوسی شہید رحمت اللہ علیہ نے تحفظ ختم نبوت کی خاطر اپنا تن من دن قربان کر دیتا اسے نقش قدم تے چلدیاں ہویا اسی بھی اپنا تن من دن
قربان کر دمانگے لیکن ختم نبوت آج نہیں آن دمانگے انشاءاللہ. او بولو جانا قربان کرن واسطے تیار ہو. دونوں ہاتھ اٹھا کے گد کے جانا قربان کرن واسطے تیار ہو. آواز نہیں آئی جنہ مجمع ہونی آواز نہیں گد کے بولو جانا قربان کرن واسطے تیار ہو. تحفظ ختم نبوت پر تحفظ ختم نبوت پر. قرآن کریم دیاں بولیاں دی ترجمانی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی کھڑیاں والو جھوم جاؤ صحابہ دی محبت دے اندر نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی او لیلا دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر نالے مزاراں دے ساتھی او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی نبی دے یارانو نبی دے یارانو جو مندہ صدا سی نبی دے یارانو جو مندہ صدا سی او ظالم دیوانہ جہنم نو جاسی. جنہوں محبوب دی جماعت نال پیار نہیں بولو او دے کلمے دا او دے کلمے دا اعتبار